هي ڇا آهي؟ هي ڪنهن ڪيو آ؟ وري وڙهيون آهيو نه؟ ها؟ نه امان نه، مان نه، هي راڻي. ها ها، تو ته اصل پنهنجا چپ سبي ڇڏيا آهن، ماڻهي وانگر. هاڻي ڇڏيو جهيڙي کي. ٻئي ڄڻيون هٿ هٿ ڪري گهر جو ڪم ڇڏائي وٺو. چاچي سدائين پٺاڻيء جي حصي جو ڪم مون کي ئي ڪرڻو پوندو آ. هن جي حصي جا ٿانو ٻوهاري مان ئي ڪندي آهيان. پر اڄ مان نه ڪنديسانء، ٻڌائي ٿي ڇڏيانء. پٺاڻي پاڻ ڪري. ٺيڪ آ منهنجي امڙ، تان ٺهي جڙي کٽ تي چڙهي ويهي رهو. وري به مان ٿي گهر جو ڪم ڪيان. اسان سڄو ڏينهن ٻنين تي لوڙهي اچون ۽ گهر ۾ اچ ته توهان ٻنهي جو اصل ٽيڪو. ڪيان ٿي چاچا، ڪيان ٿي ڪم. پر پنهنجي هن سڪي لڌيء کي به ته ڪجهه چئو نه ڀلا. جيڪڏهن اڳ ۾ ئي گڏ ملي ڪري ڪم ڪرايان ته امان ۽ بابا به ناراض نه ٿين ها نه. هاڻي اچ ٿانو کڻائي. ها کڻ ٿانو. مون کي نه چئو رڳو پاڻ به کڻ. هي ته پاڻ ۾ ٺهنديون ئي ڪونه ادا وڏا. تا ٺهيل آهن. ڪير ڪن ٽيون وچ ۾. اهي ٻه ڄڻيون هن پاڻ ۾ جهٽ پٽ لايون بيٺيون. بس سڪي لڌو ٻار چريو ئي چريو. وٺ تون کڻ نلڪي تي هلي ڌوئون. هلي نه اهو به مان کڻان کڻي اچ. ڏٺئي ادا اهو رڳو اسان کي ٿو ڏيکارين اسان کي پاڻ بلڪل ٺهيل اٿئي لي. لڳن به ته ائين ٿيون ڄڻ جاڙيون هن. الله جي مهر اهي خوش هجن.